सबका बेड़ा पार है ऐ खुदा के लाडले और प्यारे रसूल ये सलाम اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبعد وسلم وصل عليه يا إلهي ہم دعا مانگتے ہیں مریض گناہ شفا مانگتے ہیں نہیں ہم اکیلے ہی تجھ سے مانگتے شہنشاہ ولی انبیاء مانگتے ہیں یا الہی ہمارا کام ہے تیرا نام لینا تیری شان ہے کہ تو کو تھام لینا یا اللہ ساری طرف دھوپے پھرا کے تیرے نام دا واسطہ لے کے تیرے محبوب پاک دا واسطہ لے کے تیرے محبوب پاک دی اہل بیت دا واسطہ لے کے یا اللہ تیرے محبوب دے یاراں دا واسطہ لے کے یا اللہ پاک تیرے ذکر فکر دا واسطہ لے کے یا اللہ علماء کرام دا واسطہ لے کے نعت خان حضرات دا واسطہ لے کے
یا اللہ تیری بارگاہ ات فلا کے دعا کر رہے ہیں یا اللہ ساری دعا نو شرف قبولیت عطا فرما ساڈا ساڈا کرے خیر و برکت عطا فرما یا اللہ ساڈے بچیاں اور بچیاں نو نیک فرما اسے دا محتاج نہ فرما یا اللہ اس کر خیر و برکت عطا فرما یا اللہ جنہاں دی دفعل اے مجلس منعقد ہوئی ہے یا اللہ پاک انہاں دی دنیا بہتر فرما بٹ صاحب دی تمام مشکلاں آسان فرما یا اللہ شیطان دے شر تو بچا ظالماں ظلم دی محفوظ فرما بُریاں نظراں تو محفوظ فرما یا اللہ ساری سارے دی روحانی جسمانی ذہنی مالی پریشانیاں دور فرما اپنی اور اپنے محبوب دی محبت عطا فرما یا اللہ دین اُتے استقامت عطا فرما یا اللہ پاک اپنے پیارے محبوب دیاں پیاریاں سنتاں دے عمل کرن توفیق عطا فرما یا اللہ اے مقدس دن حج دے جڑے آ رہے نیں یا اللہ پاک جڑے گئے انہوں نے حج نو قبول فرمائی یا اللہ جڑے نہیں جا سکے انہوں نے جان دی توفیق عطا فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ظاہری بات نہیں روزہ پاک دیکھا نصیب فرما آپ دی زیارت دی مشرف فرما یا اللہ جتنے بھی دوست آئے نے انہاں دیاں جھولیاں نو بھر کے ایتھوں اٹھا یا اللہ انہاں دے کرے خیر و برکت عطا فرما یا اللہ پاک سارے پچھلے گناہ معاف فرما ایندا گناہ دی محفوظ فرما ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكون من الخاسرين وصلى الله رسول خیر خلقہ ونور ارشہی وزین ظفر شہی وقاص ندکی افضلن بیائب المرسلین حبیبنا وسیدنا وسندنا وشفینا ومولانا محمد وعالیہ وصحاب اجمعین برحمت یا رحمت اللہ اللہ مصلی اللہ وسلم یا اللہ پاک جنہ جنہ دے والدین بہن بھائی عزیز فوت ہوئے نے یا اللہ انہاں سارے جنت عالم کام تھا خصوصی طور تے یا اللہ پاک جنہاں نے والدہ واسطہ کیا یا اللہ انہاں دے والدین نوں جنت عالم کام تھا اور رمضان صاحب دے والدین جنت عالم کام تھا فرما جتنے بھی دوست نے انہاں سارے جڑے دوست فوت ہوئے نے رشتہ دار فوت ہوئے نے والدین فوت ہوئے نے یا اللہ انہاں جنت عالم کام تھا فرما جڑے زندہ رہن سے تے کام لتا امین سن سارے نے اپنے دین دے استقامت عطا فرما اسے رب تھا جن فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین